آزمانک چنککے ناہ۔ آزمانکار طیب صالح۔ آ روچاں من کسان اتاں۔ منا چش یات نہ انت کہ آ وہدا منی عمر چنت سال ات، بلے ہمنچو یات انت کہ آ وہدا منا مردماں پیرک ءِ ہمراہی ءَ کہ دیست، گڑا آیاں منی سرا دست ایر مرزت و گب چکت انت۔ بلے آیاں منی پیرک ءِ سرا نئے کہ دست ایر مرزتگ ات و نئے کہ آئی ءِ گب چکتگ اتاں۔ حیرانی ءِ گپ اش ات کہ من گوں وتی کماش ءَ ہچبر ڈن و درا نہ شتگ اتاں، بلے پیرک ہر جاہے کہ شتگ ات، آئی ءَ منا گوں وت برتگ ات۔ ایوکا سہبانی سرا آئی ءَ منا وتی ہمراہ نہ کتگ ات، پرچا کہ سہبانی سرا من قرآن ءِ وانگ ءَ مسیت ءَ شتگ اتاں۔ مسیت، جو و ڈگار، ہمیش ات مئے دنیا۔ منی گیشتریں ہمسراں مسیت ءَ روگ و قرآن وانگ وش نہ بوتگ ات، بلے منا مسیت ءَ روگ باز وش بوتگ ات۔ ایشی ءِ سبب ایش ات کہ من قرآن ءِ حفظ کنگ ءَ تیز اتاں و ہر وہدے کہ مہمانے اتکگ ءَ، گڑا مولوی ءَ منا پاد کتگ ات و سورہ رحمان ءِ وانگ ءَ پرماتگ ات۔ پدا مہماناں منی سر ءِ سرا دست سمارتگ ات و منی گب اش چکتگ اتاں، ہما وڑا کہ پیرک ءِ ہمراہی ءَ آ دگہ مردماں منا دیستگ ات و انچو کتگ ات۔ ہو، منا مسیت و جو ءَ روگ باز وش بوتگ ات۔ وہدے ما شیرگرم ءَ وانگ ہلاس کتگ ات و لوگ ءَ اتکگ اتیں، گڑا من وتی دار ءِ تکتی یک نیمگے چگل داتگ ات و تچانی ءَ مات ءِ گورا شتگ اتاں، نہاری کتگ ات و زوت زوت ءَ پدا جو ءَ شتگ اتاں جان ءِ شودگ ءَ۔ من وہدے ہوژنا کنگ ءَ کہ دم برتگ ات، گڑا ڈن ءَ نشتگ ات و ندارہ چارتگ ات۔ جو ءِ آپ رودرتکی ءَ شتگ ات و چشانی تہا گار بوتگ ات۔ اے ندارگ ءَ منا تاہیر بکشتگ ات۔ ہمدا من وتی ہیالانی دنیا ءَ شتگ اتاں و اے ہیال کتگ ات کہ ہمے چشانی پشت ءَ دیہ و بلاہانی کٹم نشتگ۔ آ دراجگیں، اسپیت ریش و دراج پونزیں مردم انت۔ آیانی پونز چو منی پیرک ءِ پونز ءِ وڑا انت۔ پیرک ءِ پونز سک مزن ات۔ منی بازیں جستانی پسہ ءِ پدا آئی ءَ مدام وتی پونز ءِ سرا لنکک ایر کتگ ات و لگاشتگ ات۔ پیرک ءِ ریش تنک، اسپیت و نرم اتنت، گوشئے چو کرپاس ءِ پکی۔ من وتی زند ءَ چشیں جلوناک، زیبا و اسپیتیں رنگ نہ دیستگ ات۔ منی پیرک دمگ ءَ چہ درستاں برزتریں مردم ات، پرچا کہ من ہر کسے گوں آئی ءَ گپا کہ دیستگ ات، گڑا آئی ءَ وتی سر برز کتگ ات و منی پیرک ءَ گوں گپ کتگ ات۔ یک رندے من پیرک دروازگے ءَ پترگ ءَ دیست کہ سر ئے جہل نہ کت، انچو گمان بوت کہ جو انت، چشانی تہا چول جنان و روان انت۔ منی پیرک برز و لاگریں مردے ات و منا گوں آئی ءَ مہر ات۔ من ہر وہد جیڑتگ ات کہ وہدے مزن باں، گڑا پیرک ءِ وڑا مزنیں گام جنان و زمین ءَ کشت و کشار کناں۔ من اے گپ ءَ زاناں کہ من چہ پیرک ءَ کشتگ ات و آ دگہ نماسگانی تہا اے بود نیست ات۔ من آیانی باروا ہچ نہ گوشاں، بلے اے گپ ءِ کنگ ءَ چک و پد نہ باں کہ منی ناکوانی درستیں چک نابود اتاں۔ ایوکا من اتاں کہ وتی پیرک ءَ چہ کشتگ ات و میتگ ءِ اے دگہ مردماں ہم منا ساڑاتگ ات۔ من اے زانتگ ات کہ پیرک چے لوٹیت، کجام وہدا من بکندان و کجام وہدا بے توار بباں۔ اے چیزاں من سرپد اتاں۔ من آئی ءِ نماز ءِ وہد و پاس یات کتگ اتنت۔ من آئی ءِ مسلا آورتگ ات و بے گوشگ ءَ من کرو ہم آپ کتگ ات و داتگ ات۔ وپسگ ءِ وہدا من ہر وہد آئی ءِ گورا شتان و قرآن ونت۔ گڑا پیرک ءِ دیم ءِ گندگ ءَ چہ انچو سما بوتگ ات کہ آ منی اے کار ءَ سک گل انت۔ یک روچے من پیرک وتی ہمساہگ مسعود ءِ بابت ءَ جست کت و گوشت، پیرک، منا انچو گمان بیت کہ ترا مئے ہمساہگیں مسعود ہچ دوست نہ بیت۔ آئی ءَ منا پسہ دات، ہو، مسعود یک نزوریں مردمے و منا نزوریں مردم دوست نہ باں۔ من چہ پیرک ءَ جست کت، مسعود چون نزوریں؟ پیرک ءِ سر جہل ات، کمیں بے تواری ءَ پد پدا گپا بوت، اے مزنیں ملک ءَ گندئے؟ اے بلاہیں ریگزار ءَ بگر داں دریائے نیل ءَ برو، چنچو مزنیں۔ اے مچکدگ، اے سبزہ زار، اے چش و چنالاں گندئے؟ اے درست مسعود ءِ بوتگ انت۔ اے آئی ءِ پت ءِ میرات بوتگ۔ پدا پیرک بے توار بوت و من ہم وتی دیم ترینت و ہما زمین ء پٹ و میداناں چارگا بوتاں کہ منی پیرک ء آئی ء بابت ء گپ کتگ ات۔ اے مچکدگ و چش ء درچک کئی انت و اے سیاہ آپیں زمین ء ہدابند کئے انت؟ منا چہ کار انت؟ من ایوکا ہمے سرپد باں کہ اے منی وابانی دنیا انت و وہدے کہ من ابیتک باں، گڑا اے منی ابیتکی و مونجائی ء دگہ رنگے دنت و پدا من تاہیر گراں۔ بلے پیرک پدا گپا بو۔ ہو، 40 سال پیسر اے میرات و زمین ء ہدابند مسعود بوتگ و مروچی اے زمین ء ما نیمگوئی ایں۔ پیرک ء اے گپ پہ من نوکیں گپے ات و من پیسرا ہچبر نزانتگ ات کہ اے زمین پیسرا مئے نہ بوتگ۔ پیرک گپا ات۔ آ روچی کہ من ادا پاد ایر کتگ، آ وہدا منا چنڈے زمین پہ نام ء نہ بوتگ۔ اے درست مسعودیگ اتنت۔ بلے یک وہدے انچیں ات کہ ہرچی بدل بوت۔ بلکہ من ہمے سرپد باں کہ مرگا چہ پیش من اے دگہ پشکپتگیں زمیناں ہم بہا زوراں۔ نزاناں باریں پرچا منا چہ پیرک ء اے گپاں ترسے جانا کپت و وتی ہمساہگ مسعود ء سرا بزگ بوت۔ دریگتے پیرک چوش مکن۔ منا انچو گمان بوت کہ دور مسعود ء سوتانی توار انت و برے آ کندیت و برے سوت جنت۔ آئی ء کندگ انچش اتنت، گوشئے زانا کئورے ء آپ انت کہ ہیژان انت۔ منی پیرک ء ہچبر نہ کندتگ ات۔ من پیرک جست کت کہ مسعود ء وتی زمین پرچا بہا کتگ انت؟ جنین۔ چہ پیرک ء پسہ ء انچو گمان بوت، گوشئے زاناں آئی ء دپ ء تکے بہ بیت و ایر برت ئے مکن۔ او جنین ء لبز آئی ء دپ ء انچو در اتک کہ منا گمان بوت جنین یک ہرابیں چیزے۔ منی چک، مسعود ء بازیں سور و سانگے کتگ۔ ہر وہد کہ آئی ء سور کتگ، گڑا 1 و 2 ایکڑ زمین منی کرا بہا کتگ۔ من زوت زوت ء حساب کت تہ مسعود ء کساس 90 سانگ کتگ۔ آئی ء سئے جنینانی عکس منی دیما پدر بوت و مسعود ء جند ء تنگدستی و بدحالی ء جاور ہم اتک و منی دیما اوشتاتاں۔ مسعود ء درتگیں پچ و پرشتگیں بالاد، مسعود چنچو ابیتک ء۔ من ہمے بابت ء جیڑگ ء اتاں کہ انچو مسعود گندگ بوت و آ مئے نیمگ ء پیداک ات۔ من پیرک چارت و پیرک ء من ء۔ مسعود اتک و منی پیرک ء جست کت، مروچی ما مچانی ہوشاں بر ایں، تو کائے گوں اگاں ناں؟ من انچو مارت کہ آئی ء واہگ انت منی پیرک مئیت۔ بلے پیرک پاد اتک و آئی ء چمانی تہا گوشئے زانا چیزے ترپگا ات۔ آئی ء منی دست گپت و گوں مسعود ء مچکدگ ء رہادگ بوت۔ مچکدگ ء مسعود ء پہ منی پیرک ء نادینگ ء گوک ء چمڑا ء گوں جوڑ بوتگیں کرشی یے آورت و آ ہمیشی ء سرا نشت۔ من اوشتاتگ اتاں۔ اودا مردمانی مچی ات۔ من اے درستاں پجا آرگ ء اتاں، بلے نزاناں پرچا منی چم مسعود ء سک اتنت۔ آ چہ مردماں گستا اوشتاتگ ات، گوشئے زاناں ادا ہرچی بہ بیت، آئی ء گوں اے کاراں سردردی نیست۔ بلے اے مچکدگ مسعودئیگ ات۔ برے برے اولمبے کپتگ ات، گڑا آئی ء چم در اتکگ اتاں۔ یک بچکے اشتاپی ء مچ ء بالا بوت ء گوں تینزیں ہرگ ء اولمباں برگ ء بوت، گڑا مسعود ء کوکار کت، بچا، چو مکن کہ ہرگ مچ ء دل ء ایر کپیت۔ بلے آئی ء گپ ء کس گوشدارگ ء نہ ات و مچ ء سر ء بچک گوں جوش ء مچ ء ہوش و ہولمباں بران ات۔ ناہ و کلونٹ چہ برز ء کپان اتنت۔ من مسعود ء گوشتگیں دانک ء سرا ہیال کنگ ء اتاں۔ مچ ء دل۔ منا انچو گمان بوت کہ مچ انچیں ساہدارے کہ آئی ء ہم دلے سینگ ء انت۔ منا یات انت کہ یک رندے من گوں نایاں لیب کنگ ء اتاں کہ مسعود ء منا دیست و گوشت، مچ ہم چو انسان ء وڑایاں، برے وش بنت و برے گمیگ۔ نزاناں پرچا من شرمندہ بوتاں۔ من کہ چم پدا چست کتاں تاں دیست زہگانی رمبے کہ آیانی تہا منی دوست ہم گون اتنت، مچانی بن ء چو مور ء وڑا مچ اتنت و ناہ ورگ ء اتاں۔ ناہ کوت اتنت۔ پدا من دیست کہ لہتے مردم ات کہ آیاں ناہ سنگ و شاہیم ء پد پاتاں کتنت۔ من 30 پات حساب کت۔ پدا درسیں مردم یک یک ء پاد اتک و رہادگ بوتنت۔ منی پجاروکانی تہا بس حسین سوداگر و موسی کہ مئے ہمساہگ ات، پش کپتنت۔ موسی ء ڈگار مئے ڈگار ء رودرتکی ء ات۔ اشاں ابید دگہ دو مردم ہم است ات کہ آ ناشناس اتنت۔ انچو من کسانیں سیٹی یے ءِ توار اشکت۔ من چک ترینت تہ منی پیرک گانسگ ءَ انت۔ مسعود ہما وڑا اوشتاتگ ات ءُ آئی ءَ دارکے دپا ات۔ انچو گمان بوت کہ آئی ءَ ورگ وارتگ ءُ لاپ ئے سیر انت، بلے آئی ءِ دپ ءَ انگت لنکہے پش کپتگ۔ آئی زانگ ءَ نہ ات کہ من ہمے لنکہ ءَ چے بکناں۔ اناگہ ءَ منی پیرک پاد اتک ءُ ناہ ءِ پاتانی نیمگ ءَ شت۔ حسین سوداگر، مئے ہمساہگ موسیٰ ءُ آ دوئیں درآمدیں مردم ہم منی پیرک ءِ ہمراہی ءَ شت انت۔ من ہم آیانی پشت ءَ گون اتاں۔ من وتی پیرک ءِ پشت ءَ اوشتاتگ ات ءُ مسعود ءَ چارگ ءَ اتاں۔ من دیست کہ آ گوں وتی پاداں ہاک بال دیان ءُ مئے نیمگ ءَ پیداک انت۔ گوشئے زاناں آئی ءَ کسے پہ زور تیلانک دیان ءُ آران انت۔ درست پاتانی کرا اوشتات انت ءُ آیاں چارگ ءَ اتنت۔ آیاں لہتیں نایانی دانگ چست کت ءُ ورگا بوتنت۔ منی پیرکاں منا ہم چنککے ناہ دات ءُ من ورگا بوتاں گوں۔ من پدا لاکوٹے ناہ زرت ءُ مسعودا دات۔ آئی ءَ ناہ وتی دپ ءِ نزیکا برتنت ءُ پدا داں دیراں بوچتنت۔ نایانی بوچنگا پد آئی ءَ ناہ چگل داتاں۔ پدا ناہ بہر ءُ بانگ کنگ بوتنت۔ حسین سوداگرا 10 پات زرت، دوئیں درآمداں پنچ پنچ پات۔ مئے ہمساہگ موسیٰ ہم پنچ پات زرت۔ من کہ مسعود ءِ نیمگا چارت تہ آئی ءِ چم در اتکگ اتاں۔ چہ پشلی ءَ سک نگیگ ات ءُ آئی چم چو ہما مشکانی وڑا اتنت کہ وتی کونڈش گار کتگ ءُ نوں ادا اودا تچگا انت۔ منی پیرک ءَ مسعود ءِ نیمگ ءَ چارت ءُ گوشت، ہما وام کہ ترا پراں، آیانی حساب ءُ کتاب ءَ رندا کنئے۔ پدا حسین ءَ دو بچک توار کت، آیاں ہر زرت ءُ اتکاں۔ آ دوئیں درآمداں پنچ اشتر آورت ءُ پدا نایاں ہر ءُ اشتراں لڈان اتنت۔ ہراں چہ یکے سرگا بوت ءُ اشتراں ہم دریپت ءُ گج ءُ کپ بوتنت۔ منی دل ءَ گوشت کہ مسعود ءِ کرا برو۔ من مسعود ءِ پشک ءَ گرگی اتاں کہ من آئی ءِ دپ ءَ چہ انچیں آوازے اشکت، منی جان ءِ پٹ پاد اتکاں۔ مسعود ءِ دپ ءَ درآؤکیں آواز چو ہما اشتر ءِ گارگ ءَ ات کہ کساب ءَ آئی ءِ گردن ءَ کارچے ایر داتگ۔ نزاناں پرچا من دلرنج بوتاں ءُ تچانی ءَ چہ اودا در شتاں۔ ہمے وہد ءَ منا پیرک ءِ سرا سک بد آیگا ات۔ من سک تتکاں۔ انچو سما بوگا ات کہ منی سرا بوجے ایر انت۔ من جووا شتاں، ہما جاہا کہ جووا چشانی بنا تاب وارتگ ات۔ من اشتاپ اشتاپا وتی لنککے نکا رہدا ہما ناہ کہ من وارتگ اتاں، اوکارت ءُ درستیں ناہ در کتنت۔ بلوچی plate form YouTube channel.